سراج ستار، اے منی اولی ولاگ ایں و من اتکگاں مرچی کوہک کلات ءِ سرا۔ مرچی مئے ولاگ ءِ اصلی مقصد اش انت کہ ما شمارا کوہک ءِ کلات ءَ پیش بداریں۔ و اے منی فرسٹ ولاگ ایں و کوہک ءِ کلات ءِ زیبائی، کوہک ءِ کلات ءِ جلوہ، کوہک ءِ کلات چنچو کہن و قدیمیں تاریخی جاگہے و ادے مردم، ادے علاقہ ءِ، مطلب کسانیں علاقہ ءِ، بلے آئی ءِ جو کلات استیں، آ مدام زندگ مانی۔ ہرچ علاقہ یک تاریخی جاگہے لازم بیت، انچوش کہ کوہکیں دشت، کوہک ءِ کلات ہم یک تاریخی جاگہے و ادا کماش گوشنت کہ وہدے دورا، قدیمیں دورا، مطلب اے کلات ءِ سرا استیں مردماں حکومتی کتا و کلات ءِ سرا جنگ بوتا و اے علاقہ ءِ زمینانی سرا جنگ بوتا کہ ہر کس گوشتا کہ زیبائیں جاگہ ای، زیبائیں علاقہ، مطلب آ وہدا اے علاقہ سبز و شاداب بوتا و ہر کس ءَ لوٹتگ کہ من اے علاقہ ءِ مطلب ندارگاں بچاراں و اے علاقہ ءَ وتی قبضہ بکناں۔ پمیشکا گوشنت کہ اے کلات ءِ سرا بازیں جنگ و جیڑہ بوتگ۔ زندگی ءِ توکا اگاں ما بچاریں، ہرچ دمگ، ہرچ علاقہ، ہرچ میتگ گوں یک تاریخے ءَ بندوکیں۔ بیدے تاریخ ءَ مطلب آ علاقہ گار و گمیں، ناسرجمیں۔ ہرچ علاقہ آں، ہرچ دمگاں الم تاریخ استیں و آیانی ہما ہسٹری جو استیں، آ الم کتابانی تہا یا کہ دگہ بازیں پیریں کماشانی دلانی تہا مطلب آیانی تاریخ زندگاں۔ ہمے وڑا دشت کوہک کلات ءِ ہم تاریخ ہمے حساب ءَ زندگ انت و کتابانی تہا برجاہ مانیت۔ اے میتگ ءِ نام پمیشکا کوہک انت کہ ادا یک سستگ و ہیمانٹیں کوہے است، ہمشی سرا کلاتے است۔ کور ءِ قطبی کر و گورا 20 کڈکیں لوگ آباد انت، چوشکہ اے میتگ ءَ کوہک گوشنت۔ دشت کوہک ءِ آبادی مرچی انگت 200 لوگ ءَ برز انت۔ ادء مردمانی گزران مرچی ہم لاپ ءِ گرگ و ورگ انت و انگت بزاں امیر جوڑ نہ بوتگ انت۔ ایس بی مائلز وتی سفرنامہ ءِ تہا اے ہم نبشتہ کنت کہ کوہک کلات ءِ سرا فتح خان، فقیر محمد و کوہک ءِ کہدہ نبی بخش ءِ میان ءَ بازیں سالاں جنگ بوتگ۔ کوہک ءِ کلات کساس 12می صدی یا ہجری ءَ واجہ انور شاہ نبشتہ ءِ پدا کہدہیاں جوڑ کتگ۔ پدا ایشی ءِ سرا 1244 ہجری ءَ نواب فتح خان ءَ و کہدہ نبی بخش و اولی زمانگ ءَ حملہ کتگ۔ پدا اے کلات ءِ سرا داں مزنیں وہدے ءَ جنگ و بدر بیت۔ جنگ ءِ گڈی وہد ءَ بیزنجوانی سردار فقیر محمد ہم گوں نواب فتح خان ءَ ہمراہ بیت۔ کوہک چہ کڈان ءَ سر رودرتکی گوریچی نیمگ ءَ دشت کور ءِ قطبی دست ءَ میتگے کہ اودا کسانیں جمپے ءِ سرا کلاتے ءِ چیدگ است انت۔ گوشنت کہ ہمے کہدہیانی کلات بیتگ و کہدہیاں مزنیں وہدے ہمدا گوازینتگ و دشت ءِ سرا کہدہی کتگ۔ اے کلات ءِ ذکر ایس بی مائلز ءَ ہم وتی 1865 ہجری عیسوی ءِ سفرنامہ ءِ تہا کتگ کہ آ وتی سفرنامہ ءِ تہا کوہک کلات ءِ بارہ ءَ ہم نبشتہ کتگ۔ من کہ کلات ءِ سرا اتکگاں، گڑا منا انچیں وشیں کوشے لگگا ایں و منی دل نہ گوشگا ایں کہ من بنا ایر بیاں و جھل ءَ برواں پدا دوبارہ وتی لوگا۔ منی دل گوشگا ایں کہ من یکوئی ہمدا بننداں و ادا سیل ندارگ بکناں و ادا وشیں کوش بواراں۔ اش ات کوہک ءِ کلات ءِ زیبائی جلوہ۔ اگاں شمئے تہا کسے کوہک ءِ کلات ءَ چارگ لوٹی یا کوہک ءِ زیبائی ءِ جلوہ، کوہک ءِ دشت ءِ ندارگاں چارگ لوٹی یا کوہک دشت ءَ چارگ لوٹی، گڑا آ الم منی گوما حال احوال بکن۔ آیان ما الم کاراں دشت کوہک ءَ پیش داراں و دشت کوہک ءِ دراہیں سیل و ندارگاں کنائیناں۔ مرچیگیں مئے ولوگ اگاں شمارا دوست بوت، الم مارا سپورٹ بکنے، مارا لائک بکنے، مارا سبسکرائب بکنے و انتظار بکنے انشاءاللہ دیمے ولوگا و ما شمارا دگہ۔